ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ اٿئي، مشڪرن جو، مشڪرن جو. اچ ته اڄ ٽڪ ٽوڪ يا هڪڙو ٺاهيون. نه يار مان ڪڏهن ٽڪ ٽوڪ ٺاتو ئي ناهي منهنجي لاء ڏاڍو ڏکيو مان آ. آهيان نه توکي مان هر شيء سيکاريان ٿو ٻيا ماڻهو ٺاهين ٿا سڀ. نه يار مشڪل آ ڏاڍو يار مان هاڻي نه ڪري سگهندم. يار هاڻي ائين نه ڪر بس اچ هڪڙو دفعو يار هليا. بس هاڻي ايلاز ڪرين ٿو ته ڀلا ٺيڪ آ. ڪڍ ڏسون ڪهڙو ٿو ٺاهين. يار وڏو مشهور ٿينداسين سڀ ماڻهو چوندا واهه واهه ڏاڍو ڀلو ڪندا. هل ڀلا ڏيکار لفظ پڪا ڪيون ڪهڙا ني ڏيکار. توکي خبر آ اڄ مان 1000 جي نوٽ کي هڪ سيڪنڊ ۾ ڊبل ڪيومانء. اڇا اهو ڪيئن؟ آئيني جي سامهون رکي ڇڏيو. اڃا هڪ دفعو جيڪر ورائي ڪيون هي جيڪو آ صحيح نه ڀري تون نئون آ نه. يار هي صفا مزو ئي ڪونه ٿيو هڪ دفعو ورائي ٿا ڀريون جيئن معنيٰ لائيڪون ٻائيڪون ته ملن نه. هل ڀلا صحيح آ هلائي ته ڀريون ٿا. توکي خبر آ اڄ مان 1000 جي نوٽ کي هڪ سيڪنڊ ۾ ڊبل ڪيومانء. اڇا اهو ڪيئن؟ آئيني جي سامهون رکي ڇڏيو. هي يار پو به ڪجهه ڀلو ٿيو آ هاڻي. جيڪو آ آچر آ پو نه ته ٽيون به ڀري وٺون ڀلا. هل ڀلا صحيح آ اچ ته ڀريون ٿا. هل صحيح آ. ڇا ٿا ڪيو؟ ابا ٽڪ ٽوڪ ٿا ڀرايون فيمس ٿي ويندي هليا تون به ڀرائي ڏاڍو مزو اٿئي چريا مشهور ٿي ويندي هليا. ٽڪ ٽوڪ ۽ فيس بڪ سوا ٻيو ڪو ڪم اٿو؟ اڙي يار هن کي ته ڪجهه خبر ئي ناهي هن ته نه واٽس اپ هلايو آهي نه فيس بڪ هلايو آهي نه ئي ٽڪ ٽوڪ هلايو آهي. هي ڪهڙيون بلايون آهن وري. هاڻي ڇڏ پڪائي اچ وڏو مشهور ٿي ويندين وڏيون لائيڪون ڪمينٽيون باقاعدي ماڻهو سڄي دنيا ڏسندئي چوندئي. سڄي دنيا ڏسندئي. مشهور ٿي ويندين ڏاڍو. انهن کي سواء ڪجهه ٻيو ڪو ڪم ڪار اٿو نه صبح سان اڄ ابايل کڻي بيٺا آهيو ڀيڻا ڇڏيو ڪجهه الله رسول جو نالو وٺو. ڇڏيس يار هن کي بس ڇڏي اسان پاڻ ۾ ٽيون به ڀريون ٿا بس ڇڏي. اچ يار اچ. اڙي ڇڏيو هن ڪم کي ڀلو اٿو. بس ڇڏيس هل. يار ڳالهه ٻڌئي؟ نه. پاڙي ۾ هڪڙو نئون ڇورو آيو آ. نئون ڇورو آيو آ؟ ها. ڇا تي آيو آ؟ سائيڪل تي، موٽر سائيڪل تي، ڪار تي، ڇا تي آيو آ؟ بس آيو آ. بس تي آيو آ هن سڀني کي ڇڏي؟ نه مطلب رهڻ آيو آ. ها رهڻ آيو. مان ڏٺو آ؟ نه تون ناهي ڏٺو پر يار هن جو ڳالهائڻ جو طريقو، اسٽائيل، هلڻ جو طريقو ڏسندين نه توکي وڻندو. ڇورا دل لڳي وئي اٿئي ڇا هن سان؟ نه نه دل جي ڳالهه نه آهي بهرحال هن جو اسٽائيل وڻي ٿو مونکي ڏاڍو. اڙي يار سليم ته نصيب ڏس. ڇا؟ جنهن جو مان ذڪر پيو ڪيان اهو سامهون اچي ويو. ڇورا هيڏي ڇورا نه ٻڌائي. ڇورا نه ٻڌائي. هيڏي آ هيڏي آ. هيڏي اچ. اهو آيو واڳون. واه واه ڇا ٿا هلڻ جو اسٽائيل اٿس. هل هل آواز ٻڌراء هل هل. هيڏي ڇورا هل تڙي ڀلا واڳون وٺون سي. ٻڌي ئي نه ٿو. هي آ جنهن جو نالي چئين پيو. ها اسٽائلش ته آهي. ڳالهائي به ڇو نه ٿو. نالو ڇا اٿئي؟ هل يار الائي آ گونگو آ تون به. هليا. مان گونگو ناهيان. اهو آواز هيو؟ نه رات ته صحيح پيو ڳالهائي. تون ان آواز لاء نالو پڇين مون کي ته ڀلو آواز اٿس. جنهن تي تون چريو ٿيو آواز تي. ها؟ ها ان لاء پڇين تون. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ اٿئي، مشڪرن جو، مشڪرن جو. السلام عليڪم. وعليڪم السلام. يار عمران مري ويئي. ها عمران مري ويو. ها يار مري ويو. يار مان سان ته ڪلهه فون تي ڳالهايو اٿئي. منهنجو ڪم هيو ٻڌائڻ هاڻي مان وڃان ٿو. اڙي ادا خبر ٻڌئي. ڪهڙي وري؟ عمران وئي. ڪاڏي ويو؟ مري وئي. ادا ڳالهه ٻڌئي عمران مري وئي يار. عمران مري ويو يار ڇو اچي هن غريب جي صبح لاء اهو ڪڍ پيا جيڪو اچي ٿو عمران مري وئي عمران مري وئي. اڙي مري ويو. يار رات هن مون سان فون تي ڳالهايو آ، ڇو اچي هن جي ڪڍ پيا آهو؟ تون ڇو نٿو مرين؟ ڪهڙي چوت مان ڦاسي ويم. مان ٿو چوان ته عمران مري شهر گهمڻ ويو آ. مري شهر ويو آ. جاهل انسان. اسان يار ماڻهن کي لائڪيون ايتريون ڏيون ٿا فيس بڪ تي پاڻ ڏين ئي ڪانه ٿا لائڪيون پر هڪڙي تصوير ڪڍان جيڪو پراڻا ٿي ويا آهن فوٽو نئين ڪڍون تصوير. بارش ڪا موسم هي ٻي به ٿا ڪڍ هڪڙي ڪڍي ٿا ڏسون. او سليم هلي آ يار هڪڙي تصوير ڪڍ مون سان گڏ. يار ٻيو ڪو ڪم ڪار ڪونهي رڳي فوٽون ڪڍون. يار مڙئي هڪڙي هڪڙي. چيچ چپڙن ۾ ڏئي، هٿ هٿڙن ۾ ڏئي، مون سان سيلفي ڪڍايئي ته ماري ڇڏيئي. چيچ چپڙن ۾ ڏئي. يار ٻي به ٻي اڙي هلين نٿو. يار هڪڙي هڪڙي. يار مشڪرن مان ڦاسي آيو يار دوستون ٿا جو. وڏيون نوڪريون آيون اٿئي اپلاء ڪري غريب ماڻهو عيد ڪندي سرڪاري نوڪري ته باقي ڇا اپلاء ڪر آ ڇوڪرا وٺ. السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. ڪير جوان آهيو ڪٿان آيا آهيو؟ لاڙڪاڻي مان. ويهڻ جو چوندو نه چوندو. مالڪ جي مرضي. ويهو ويهو آ ويهو ويهو. اصول ائين آ ته مهمان جي حال احوال کان اڳ ۾ خدمت ضروري آ. توهان به منهن ائين اٿو صفا بکايل آهيو. ها يار بک لڳي. تڏهن مون ڏي اوطاق تي رجوع ڪيو اٿو. ته ڇا کائيندو پيئندو چانهه هجي ماني هجي. چانهه. چانهه هجي. چانهه. ڏسو نه وڏي مهانگائي لڳي پئي آ جاٿي ڪا ته چانهه جو وڃي ٽيهين ڪٽ لڳو آ. تڏهن ته اسان توڏي آيا آهيون هوٽل تي ٿورا. ٻه بچايو مان. هل خير آ مسئلو مهمان جي خدمت اسان جو فرض آ. چانهه ڳئون جي هجي ٻڪري هجي مينهن جي هجي اٺ جي هجي ڇا جي هجي ڪهڙي چانهه پيئندو ڪهڙي کير جي. مينهن جي هجي. مينهن جي هجي. ڀلا چلهه چلهه جي هجي ڏاندن جي هجي ڀينس جي هجي ڇا جي هجي ڪهڙي پيئڻ پسند ڪندو؟ ڀينس جي. ڀينس جي. پتي ڪهڙي هجيس؟ دانيدار هجي، ميزبان هجي، ٽپال ميزبان هجي يا ٻي ڪا هجي؟ دانيدار دانيدار. ڀلا کنڊ ڪهڙي هجيس؟ کنڊ هجي، مٺائي هجي، نبات هجيس. اسان يار کنڊ پيئندا. کنڊ تي رهيل آهيون اسان. ڀلا ساسر ۾ پيئندو يا ڪوپ ۾؟ ۽ پيالن ۾ نه وڻندو يا؟ يار مون هن کي ڪوپ ۽ مون کي پيالن. اهو به خرچ ڳچيء ۾. اي ڪجهه کارائيندؤ ٻارائيندؤ نه ته هي سڪڻون سلام ٿو هڻيو. هو ئي هڪڙو صبح لاڳو بک تي ويٺو اٿس. اري تون وري گلا ڪراء. ادا ڇڏ چانهه جو بس ماني کاراء. ماني کاراء يار ڪو. ماني کائيندو؟ ها. چانهه ٿي وڃي ها يار. نه بس يار هيل ماني کاراء. 2-3 منٽ لڳندا چانهه ٿي ويندي. نه يار هيل. ڏسين ٿو. کاراء نه تون به بس جيڪو چوئي ٿا. بابا هاڻ ماني چئو ٿا ته توهان جي فرمائش مهمان آهي توهان کي چوڻ ڪيئن موٽان وري ڏک ڪندؤ. ادا مهمان ڪجهه کارائين به ڪونه. ته هاڻ ماني ڀلا ٻوڙ ڇا جو هجي ڪڙهائي هجي ٽڪا هجن گوشت پڪل هجي سمپل هجي ڪهڙو کائيندؤ؟ ڪهڙو ڪڙهائي صحيح آهي ڪڙهائي. ڪڙهائي. پاڏي جي هجي سيلي جي هجي مينهن جي هجي ڇا جي هجي ڪهڙي پسند ڪندؤ؟ پاڏي جي ڪڙهائي هجي. جيئرو هجي يا ڪٺل هجي؟ جيئرو ڪيئن کائينداسين يار ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين. ڪٺل بابا ڪٺل. ڀلا ڀڳل هجي ڪيئن هجي ڪهڙو کائڻ پسند هوٽل جو هجي پنهنجي گهر جو هجي؟ بس ها سمپل ڪڙهائي ٺاهي کارائي اسان گهر جي هجي. گهر جي هجي احسان ڪري اهو اسان تي. گهر جو هجي. ڀلا ماني ڪهڙي کائڻ پسند ڪڻڪ جي هجي چانورن جي هجي جوئر جي هجي يا ٻيو ڪو اٽو گهرايان ڪي ٻئي مان پاڪستان مان. ڪڻڪ جي هن سان مزو ڪندي. ڪڻڪ ڪڻڪ ئي. اهو ٻيو پاڪستان ڪاڏانهن آيو پاڪستان هڪ ئي آهي نه ڪڻڪ جي کارائي. ڪڻڪ جي. ڀلا اٽو سڪل هجي يا آلو هجي. آلو ٿيندو نه پهريون ته. بابا آلو تئين ته ائين به رکي سگهن ٿا نه ڪهڙو توهان پسند ڪندو. سمپل ڪڻڪ جي ماني کارائي. تون کائيندو آهين ڀلا اها کارائي. مان کان ته پڇ ئي ڪونه، خرچ بچايون ٿا، اسان ته کائون ئي ڪونه ٿا ماني، هلي مهانگائي دور لڳو پيو يار اهي ماني به ڪونه کارائيندو يار، واڱڻ ٻاڱڻ هجن، ٻٽالون هجن ڪجهه. سبزي ئي کارائي. پٽاٽا هجن، واڱڻ هجن، بيهه هجي، گوبي هجي، پلي هجي، سريان هجي، ٻٽال هجي، ٽماٽا هجن، تريل هجن، ڇا هجن، ڪهڙو پسند ڪندؤ؟ پٽاٽا، پٽاٽا تريل کارائي. 80 رپيا ڪلو لڳا آهن پٽاٽا به. سيٺ. سردار ڪجهه مهمانن کي کارائي به ته سهي نه، رڳو بس سٺيون صلاحون ٿو هڻي. بابا مهمانن جو آپشن ته پڇان نه ته مان کن چانهه چي رکان يا ٿڌي چانهه مانيء کي بوتل پيار، بوتل ئي پيار. هن کي ڏيس پئسا وٺي ڏي. بابا بوتل ڀلا ڪهڙي پيئندؤ، سيون اپ هجي، پيپسي هجي، مرنڊا هجي، ٻي ڪهڙي توهان چوندؤ ڀلا اها ڏسيو توهان کي اها پياريان. بابا سيون اپ هجي. اري يار ان دڪان بند هوندو، جمعي جو ڏينهن آ، هو ويو هوندو نماز تي. پاڻي پاڻي جو گلاس پياريندو، پاڻي جو. پاڻي پيار ته اٿو اسان. پاڻي کوهه جو هجي، نلڪي جو هجي، موٽر جو هجي يا وري ناليء جو هجي. اٿ يار ڪجهه نه کارائيندو نه پياريندو، هي پيدا سادو چاڪليٽ آ. ڏٺئي سردار، مهمان ئي هليا وئي، بس مان به هلائين ٿو هاڻي. مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو.